السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہیں سبھی بات؟ امید ہے ایمان و تقوی کی بہترین حالتوں میں ہوں گے۔ اچھا، آتے ہیں اپنے سبق کی طرف۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ را با زبر رب، با زیر بی، ربی وقفاً رب، را با زبر رب، با یا زیر بی، ربی وقفاً ربی، را با زبر رب، با زیر بی، ربی ہا کھڑی زیر ہی، ربی ہی وقفاً ربی، حمزہ نون زیر ان، نون زبرنا ان وقفاً ان، حمزہ نون زیر ان، نون الف زبرنا انا وقفاً انا، حمزہ نون زیر ان، نون یا زیر نی، انی وقفاً انی، میم نون زیر من، نون الف زبرنا منا وقفاً منا، میم نون زیر من، نون یا زیر نی، منی وقفاً منی، ثا میم پیش ثم، میم زبر ما، ثم وقفاً ثم، واو زبر وا، لام میم زبر لم، ولم میم الف زبر ما، ولما وقفاً ولما، حابا زبر حبا زبر با، حبا با زبر با، حببا وقفاً حبب، حمزة زبر حابا زبر حب، أحبا زبر با، أحب وقفاً أحب، ووتا زبر وتا يا زيتي، وتي نون زيرني، والتين وقفاً والتين، باتا زير بالتا، قاف زبر تق، بالتقوى وكرا زبر و، بالتقوى وقفاً بالتقوى، حمزة ثا زبر أث، ثا ألف زبر ثا، الثا قاف زير قي، الثاقب پیش بو، الثاقب وقفاً الثاقب، ثا جيم زبر سد، جيم ألف زبر جا، ثجا جيم دو زبر جان، ثجاجا وقفاً ثجاجا، فالام زير في الحاجيم زبر حج، في الحج جيم زير جي، في الحج وقفاً في الحج، شين حا پیش شو، حا زبر حا، شح وقفاً شح، میم پیش مو، سين خا زبر سخ، مسخ زبر خا، مسخرا ألف زبر را، مسخرا تا دو زيت، مسخرات وقفاً مسخرات، صاد دال زبر صد، دال زبر دا، صدق قاف زبر قا، صدق وقفاً صدق، تا زبر تا، صاد دال زبر صد، تصدى کھڑا زبر دا، تصدى وقفاً تصدى، حمزة دال زبر الدال زبر دا، الدرا زبر را، الدرا جيم ألف زبر جا، الدرجة تا زيتي، الدرجات وقفاً الدرجات، ميم زير مي، نون دال زبر ند، من الدال ميم زبر دم، من الدمع عين زير عي، من الدمع وقفاً من الدم، واو زال زبر وذال کھڑی زبر ذا، وذا کاف زیر کی، والذاکرا یا زیر ری، والذاکری نون زبرنا، والذاکرین وقفاً والذاکرین۔ آج تک کے لیے اتنا سبق کافی ہے، دعاؤں کی درخواست ہے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔